سرکار دے غلام
قتل والے تے گھر والے ایک ایک جا کے شہید شہادت کا جام نوش کر دے رہے اللہ دے گرامی قدیمہ بن قلبی آمدے نے ایک میں کتاب کے اندر پڑھیا ہے 8 یا 9 سال کا بچہ ہو اپنی ماں دے گھر لگ گیا میدان کربلا دے اندر 8 یا 9 سال کا بچہ ہے عمر جناب والا آپ کتابوں کے اندر پڑھو آپ فرما دے نے ماں جو رو رہی ہے تے ماں دے گھر لگ گیا ہو اندر میری ماں تو کیوں رونی ماں یاد دیا میرے پتراو نہ تیرا شوہر ایتھے موجود ہے نہ کوئی تیرا وڈا ویر ایتھے موجود ہے نہ میرا کوئی وٹھائی ایتھے موجود ہے میں ویکھ نہیں پئی ہاں میرے حسین تو جائے سارے لوگ قربان ہوتے جا رہے نے اپنی اپنی جاناں تے نذرانے پیش کیتے جا رہے نے ایک جملہ علماء واسطے کہنا چاہنا رب کعبہ دی قسم اے خدا نے کربلا دے اندر میرے نبی دے جڑے یار سن میرے نبی دے غلام سن سارے دی آپس دے اندر بحث ہو گئی ایک کہنے لگا جگ دا نکارا وجیا سب تو پہلے میں جانا اے تو جاندا نہیں یار مینوں جان دے تے جاندا یار نہیں میں جانا اے رحمت صاحب فرمایا سارے غلام دے اندر بحث پہ چل دی انج پتہ چل دے جیں ہر بندہ نبی دے دین تو قربان ہون واسطے تیار ہو لوگوں موت سامنے آوے لوگ دیاں واسطے تیار نہیں ہوندے اندر موت تو بچ جاؤ جان بچانا فرض ہے نانا مسلمانا اے سارے میرے نبی دے غلام اس واسطے جا رہے نے چونکہ نبی پاک دے انسان نے میرے نبی دا کلمہ پڑھن والے نے میں نبی پاک دے بارگاہ دے اندر آئے ہوئے جانوراں دی گل سنا دینا علماء تشریف فرمانے علماء دے بریلوی صاحب کی بلاؤ حضرت علامہ طاووس فضائل آپ کی محبت دے دعا لین واسطے بات کہنے لگا لوگوں نبی کریم نے آخری خطبہ ارشاد فرمایا جدو قربانی کا موسم آیا کتابوں کے اندر ہوں 63 اونٹ حضور سے بات کرنا جنہوں نے کتایا یا کم روپے شمار نہ ہوا عالم علماء تشریف فرمانے فرمایا تھا تاہاں کے اندر اونٹ نے جیسی بات کرنا واسی حضور کی بارگاہ کے اندر آگے مسلمانوں ہر اونٹ نے تمنا ہے نبی پاک پہلا چھوڑی میں نے الگ کے رکھن تو جاندہ میرے الگ کے رکھن اور دھوڑ دھوڑ کے نبی کی بارگاہ میں چھ جانے رہے سونے پہلے میں نے سیبا کر لو تو جاندہ پہلا سونے میں نے سیبا کر لو کہ جاندہ سونے پہلے میں نے سیبا کر لو اور دیکھو رہے یار ایک جانور نہیں جانور نہیں جلے نبی دینا تو قربان ہو رہے ہیں ایک جانور آنا ہے مقام میں ایک میدان کربلا دے نبی کے خدا مانا کی ایمان والے تر میں میدان کربلا دی سرزمین دی سیر کرانا چاہنا اتوں گرم لو پہ چل دیے سورج اپنی پوری آب تاب نہ چمکدا پیا ہے زمین گرم ہو چکی ہے تو پیر کا ٹائم ہے جلی امامی علی مقام دی شہزادی شہید ہو گئے 70 دے تاں 70 جناب والا جدو شامی شہادت دا نوش فرما چکے نے اس تو قبل میں علماء دی دعا لین واسطے جملہ کہنا چاہنا مسلمانوں میدان کربلا دے اندر جو 6 ماہ دا بچہ یعنی اس گھر زبان بار تک تک کے آواز مار دے اندر بابا میں بھی تیرے نام دے دین تو قربان ہونا چاہنا خواتین بھی سلام آخدیاں نے شاید پیاسی وجہ میں بلک دا پی آئے زبان پار کر دے خوشک ہو گئی ہے میری امام علی مقام دی زبان خوشک ہو گئی 6 ماہ دا بچہ یارو 6 ماہ دا بچہ نہ جنگ کر سکتا ہے نہ ہتھیار اٹھا سکتا ہے نہ تلوار اٹھا سکتا ہے نہ نیزا اٹھا سکتا ہے نہ سواری دے سوار ہو سکتا ہے ذرا غور کیجئے گا حیات النبی مسجد وچ آن والی ہے مسلمانوں جی کوئی امام علی اکبر امام علی اصغر صدر رضی اللہ تعالی عنہ تو جن جناب والا سیدا شہر بانو سیدا رباب تے سیدا ثانی ظاہرا امام علی مقام دی بارگاہ دے اندر لے گیا ہے علی دی میرے امام اے 6 ماہ دا بچہ ہے پانی دی وجہ نال پیاس دی وجہ نال شدت دی وجہ نال زبان حلق چوں باہر نکل آئی ہے میرے امام نے جدوں بغور بچے وال ویکھیا بچے دی نظراں چ گندا کوئی ہور ہو رہیا نے بچہ نظراں نظراں نال گندا کردا پیا اپنے باپے نال میرا عشق کا نا خدا ہے جو علماء کہن مینوں کھلو لے مگر میں اپنی محبت بیان کرنا چاہنا ہوں اپنی
اپنی عقیدت بیان کرنا چاہتا ہوں. میرا بجران نکالا ہوتا ہے علی اصل اکھایا کھانا اشارے کر رہے ہوں گے بابا پاسر سواری کے سوار ہو کے گئے میں سواری کے سوار نہیں ہو سکتا حضرت عباس سواری کے سوار ہو کے گئے میرے پاڑے نال لے کے جنگ کرنے واسطے گئے علی اکبر سواری پہ گئے
میرے مامے علی مقام سوارے تو چلے تھے سکینہ نال پیار فرمایا سید زید بن سپرد کر کے دوبارہ میدان جہاد دے سنو میں ایک جملہ سماعت کیتا ہے کتابوں جو بھی حضرت اکثر نظروں تو گزرتا ہے حضرت علی اکبر دے متعلق راتی میں سیال جٹا گیا چندر حضرت علی اکبر جاندے سن تے پنج بھیڑا دی طرح یزیدی اگے چڑھ کے نس گئے سن اگے چڑھ تاریخ دس امام حسین علی مقام جدو میدان کربلا وچ پہنچے تے جدو حسین شیر بولیا امام علی مقام جی دی آواز پیدا فرمائی نا بولے رمضان صاحب راہو قبلہ بریل صاحب جدو بولے نا امام علی مقام فرمایا ہے کوئی میرا مقابلہ چوڑا نا تے یوسف مشک تے کب تک تاری ہو کتاباں چاہتا ہے جی تر امام حسین اینج سواری پڑھا دے سن یزیدیم کے لگ کے دوڑ پہ دے سن کتاباں دے ہوتا تین دن دے تر آئے سید اللہ اکبر ایمان والے نبی اکبر صلی اللہ علیہ وسلم کے غلام ہو میرے امام علی مقام میدان کربلا دے اندر تے دو جا کے تلوار زوف کرے ہے بھی جناب والا اواب چنے را میرے فرمایا یزیدی کے چر کے کتنا بھی طرح نہ سدے رے جتر میں امام جان نے سب کے دل نال لگ کے نسیا دے رے یہاں میرے بڑے سال دھیان نہ داو اے شملہ نہیں اعلان کر دے ایک حسین جی نے 70 تے 71 ناشے جھنگے نے اور پیروں میں اندر سرا پر خلال خلل نہیں آیا ہم کمزوری نہ کوئی ہے اجے بھی شیر علی کا جلدر جناب بھی آئے جی جی جنگ کر دے بڑا بھائی ادا تنشر جناب میں اس کو مضبوط ہو جائے گا حسین کو اڑنے نسل مٹا دے گا میرے امام نے فرمایا ظالما چھپ کر جاؤ نسل دے دیا ہن بھی تک جان بھی آؤ جیسا بھی ہوے گا تیرا نام لینا نہ کوئی نہ ہوے گا یا ایمان والے چمبا کہنا چاہنا یزید دے 14 پتراں دا باپ سی یزید 14 پتراں دا کتاباں دا سنیاں 14 پتراں دا باپ سی یزید اج پوری دنیا دے اوپر یار یزید دی اولاد دا جنم دا بندہ کوئی نظر نہیں آندا تے منن والے تے بڑے نظر اندر نہیں میرے لال چوکے نظر نہیں آندا وا حسین تیری عظمت دا تو صدقے جاوا تیرا شہزادا امام زین العابدین فرمایا میدان کربلا چ نکلیا گلی گلی نگر نگر پوچھا اج حسین حسین پیارے ہو رہے ہیں حسین تیرے نام سلام ہو رہے اے یزیدی نام حسین مکان واسی آئے نام حسین مکانی میں لانا حضرت عظیم علمت برد شاہ مدرد خان فضل بیلی صابرہ میں بولا حسان علیہ نے حضور کی نبو شیطان فرمایا آخر مانے مٹ گئے سارے